نادر اولوب. و ائوده اولاندا درخواست وئر ده، یانامایاسان. آخی ایندی لایو آچمیشدین دا. ائشیکده گئجه گؤزو، نه گؤزدن گؤتوروب قاچیردالار؟ گؤزلسن، اؤزو ده دئیک پیسدن، چیرکینسن. گؤزلسن، گؤتوروب قاچیردالار. نه ائشیکده نه ایش گؤرورسن؟ سلام سانا. گلمیشم اوغلومو باشگاهدان گؤتورم. زاور، بوردایام. باشگاهین قاپیسیندایام، آرابانی گؤزله‌ییرم. جعفر عمی. بلی. منیم پیجیم اوسته دوشمور. منیم اصلا فالوورلریم گلمیر. منی بیر ده پیجین گلر. اوسته ده، فقط آذرین پیجی اوسته‌دیر، سیزینکی یوخ. یوخ دا، اوندا شئی، یانامایاسان، رحمتلی اوغلو، یامانا باسیبسان. نه‌یه یامانا باسیبسان؟ آی، رحمتلی اوغلو. من چیخیرام بیر ده. من نییه دینجلدیم، امید؟ یوخ. او چوخ رحمتلی اوغلو کیمی باسیب یامانا بئله. کیم یامانلاییر؟ رحمتلی اوغلونو تانییسان؟ یوخ. آی الله، گؤره‌سن بوردا نه اولوب، توبه، نه جهانی دئییرم ده، رحمتلی اوغلو. جهان! گؤزل تصویر وئر. ساناز، ائشیکده‌یم، گئدیرم ائوه باخ. آرابین گلسین، گئدیرم ائوه. بونو بیز گؤرسک گؤرک. گؤرسک گؤرک. ماشیندایام، ماشیندایام، گلن. جعفر قارداش، اولوم. بی‌شرف، باشیندا لایو اولار، باسیبسان یامانا. بابا، سنی دئمیردیم، من هله دئییردیم، من او بیریسی آچیبدی. پاخلا، پاخلا. پاخلا، پاخلا. نه خبر؟ گئت ائوه گل لایوا دا. ائله بورا، بورا قشنگدیر، بیکارام. هارا گئدیرسن؟ پاخلا یئییرم، پاخلا. مینجیقلارین یانیندا پاخلا یئییرم. جهان، الهامی تانییسان؟ الهامی؟ بلی، چوخدان تانیییرام الهامی. هه. الهامی من هاردان تانییاجاغام؟ ائله دئییرسن، ها، الهامی تانیییرسان. ائله بیل الهامی ایله من نئچه واخت بیر یئرده قالمیشام. آی اوغلان، بیله‌گردی وار. من بیله‌گرد بیلمیرم. مسخره ائله‌مه. او بیله‌گردی وار. گؤرمه‌میشم والله، من او خانیملارا ائله باخمارام کی. آی اوغلان، ائله رحمتلی اوغلون پیج اوسته ده، و کیمین پیج اوسته اولاجاق اللهدان اؤترو، من بیلمیرم کی. سن آغلا، آغلا، آغلا. امین آبی ده سسین وئر. آی اوغلان، ها، کیمین مملکت تانیییر. جیمجیق اولا سنی، مصطفی. جانیم، نئجه‌سن؟ سسین وئر، سسین وئر. جعفر، یئرین بوش. اؤلمه‌یه‌سن، امید سن، اولسون. امید، امید. گل بیر اوینا. جعفر، نه خبر؟ داها گئت ائوه، گئت ائوه گل. بیزی جیمجیغی وار سریمه. جان عمی، گئت ائوه، گئت ائوه. آی اوغلان، بوردا لایو اولماز کی. قوی من گئدیم ائوه، آذر، درخواست وئریم گلم ده. آذر، سن گئدیم. قوی بورا گئتسین. گئتدی ائوه. الهام امره. بو پویانی گلسه، بو ایکی دنه اوخوسون. نئجه پویا؟ هه، بیله‌گرد بین‌المللی دای، نه؟ بیله‌گرد بین‌المللی. جهان، بو جور ده لایو اولمور کی، باشیوا دولانیم. گئت ائوه، گئده‌جک صحبت ائله‌یک. سلام جعفر قارداش. نئجه‌سیز، یاخشیسینیز؟ داشا نؤکرم، نه خبر؟ باشینا دولانیم، بؤیویوم سن، سلام، قارداش. بویا لایوی دولانیم. باشینا دولانیم، یاشا، ساغ اولاسان. نمنه دئییرسن، جعفر قارداش؟ وای، بونو تانیییرسان؟ پویا، پویا. واللهی، ایکس‌بلوردا دا، حتی پستلارینی گؤرموشم، تانیمارام، جعفر قارداش. تانیییرسان، البته، کلاً، آدی، های، حامی. جانا، جانا. بو پویا 200 نفر فالوو ائله‌ییب، 199 آرواددیر. اؤزونده بابا، بو پویا امی فالوو ائله‌میشم، پویا امی ائله گؤررسن، آبگوشت یئیه-یئیه، لایوی آچیب، آروادلارلا ائله فقط دانیشیر، ها. هه، دا دئییرم دا، 199، 200 نفر فالوو ائله‌ییب، 199 آرواددیر. اؤزون ده قشنگ خانیمی ایله ائله همدستدیلر. ائله گؤررسن خانیمسی آرادا گلدی، صحبتلشدی. خانیمیزین ننه‌م باجیم اولسون، ائله دوزوندن باجیمدیر، یاخشی آدامدیر، امین آدامدیر. اذیتی اولان بیر زاد دئییل. الله خوشبخت ائله‌سین، الله اونون، نه دئییرلر، آرزولارینا چاتدیرسین. آی، دلی دولو، من نئینیرم؟ آی، گئت او طرفه دئدیم. آی، من نئینیرم؟ قارداشیم آخی. بورا، آی، آی، بورا دؤکتور یئریدیر. علی صاحیب، گتیرمیرم. بورا دؤکتور یئریدیر، علی صاحیب. والله. تانیمیرام من هانسیدیر، علی صاحیب، بیلمیرم کی هانسیدیر. یوخدور. ها، منیم بئینیم. سن هارانیسان؟ من هریزلی‌یم، هریزلی. شئی، مکملین همشهری‌سن دا. بلی، ائله اوزو مکملینن همسایه‌یم، همشهری‌یم. آیا قاپینی، آیا 5 دقیقه لایوی قویدوق. لایوی ده بیر-بیرینه. آیا علی صاحیب، هارداسان؟ بیلمیرم کی هانسیسان آخی. تانیییرسان علی صاحیبی؟ علی صاحیب یازیم. سن هارالیسان، حامد قارداش؟ بیر دنه اوخو دا، بیر دنه او تورکیه آهنگین وار، اونو بیر اوخو دا، نه اولور؟ من. یوخ، جعفر عمی، باخ، ائله ایکیز ده اوخویاجاغیق دا، بابا، نه اولاجاق؟ جعفر عمی، ده سن اوخو دا. اعصابا چؤکموشوم. الو. سلام. باجی، نئجه‌سن؟ پویا، بو سنین آدامدان. والله من تانیمیرام، جعفر قارداش، نییه یالاندان دئییم؟ خیریلدیر، نئچه دقیقه. باجی. جعفر، نتی یوخدور، خیریلدی. الو. آی باجی. اؤتوردوم آشاغییا. یازمیشلار فیکدیر. Ben dertli değildim, sonradan oldum. آی اوغلان. پویا، بیر دنه اوخو دئییم. پویا، بیر دنه اوخو، من لایوی جوابا گتیریم. اوخوم، اوخوم دا جعفر قارداش. باهار تمام اولدو، قیزیل گولوم سولدو. باهار تمام اولدو، قیزیل گولوم سولدو. منیم یاریم هاردا، یارین گوجو هاردا؟ منیم یاریم هاردا، یارین گوجو هاردا؟ سنی منه چاره، اولموشام آواره. عشقین دومنینده مهمانیم اولای قیز. بو یارا قلبیمی گل خاموش ائیله، بو یارا سؤزلری فراموش ائیله. بو یارا قلبیمی گل خاموش ائیله، بو یارا سؤزلری فراموش ائیله. ساغ اول دا. نؤکرم، کیشی. قوربانام، یاشا. سلام علیکم. الو. الو، سلام جعفر جون. عجب، دوباره چه فایده؟ تصویر نمی‌دی. انگار اینجا من پلنگ است یا شیر است. آقا، من خواهر عزیزم، تو می‌خوای با دل من بازی کنی و گناه داره، به خدا گناه داره. گناه داری؟ ولی چی گناه داری؟ آقا، تو میای، دل منو می‌بری، می‌گی جعفر جون، عشقم، عاشقتم، دلبرتم، قربونتم. جعفر، تو که دل نداری، تو دروازه داری. اینقدر هر کسی میاد بالا می‌گی عشقم، نفسم، دورت بگردم. تو ابدی جعفر هستی. ها؟ می‌گم تو، جعفر تو رو از صمیم قلب دوست داره. می‌فهمی چی می‌گم؟ آه، شما از کجا می‌دونی؟ می‌دونم، من همیشه در پیش جعفر هستم، می‌گه من عاشق این دختر هستم، این زن هستم. می‌دونم جعفر دیگه. می‌خوام بیارمش انگلیس پیش خودم. جعفر، جعفر، اگه بیری کت شلوار بپوشی و کراوات بزنی، من قیافهٔ خودم رو نشون می‌دم. پاشو. الله مبارک ائله‌سین. پاشو، جعفر، پاشو. رودرواسی نشه، رودرواسی نشه. یه چیزی می‌گم عزیزم. من واقعاً، واقعاً از ته دل دوست دارم، ولی خب. تو را من واقعاً تو را می‌خوام که اون دلی داری، اون اخلاقی که داری، من عاشقتم، ولی دوست دارم خودتو هم ببینم. آبجی، جعفر به خاطر، آبجی، جعفر به خاطر تو میاد به انگلیس. به نام جعفر چی می‌زنی؟ مثلاً بیاد اونجا. جعفر اینجا زنشو، بچه‌هاشو ول می‌کنه، میاد انگلیس ها. جعفر، زن داری؟ جعفر جون، زن داری؟ شما بچه دارین؟ امید. چی داری؟ جعفر جون، شما زن داری، بچه داری؟ از همین الان داری خیانت می‌کنی؟ و از زبون من در آقا، شما چرا صحبت می‌کنی؟ خودش می‌تونه صحبت کنه که. بیلمیرم کی، باخ گؤر کیملر چئری آتشیه، بیلمه‌دیم. نییه؟ باخ گؤر. ها. عزیزم. بله. عزیزم، تو اگه برام اینطوری عاشق، اینطوری دوست داری یا حسی دوست داری؟ ها؟ جعفر، جعفر، تو که اینجوری نبودی. کی به تو رو به راه کج کشوند که اینجوری شدی؟ عزیزم، اینجوری نبودم که. منم محبت تو، محبت تو. آه، محبت من، آره. آره، قربونت برم. آره. جعفر، برو کت شلوار تو بپوش. خب، یه دوستم، یه خانم خارجیه، باهات آشنا کنم. برو. الان. الان، آره. برو دیگه. الان که با این قیافه که نمی‌تونم نشونت بدم که. برو حداقل یه کت شلواری بپوش، بدو. می‌رم، ولی باید دستشو ببینم، برم. دستشو چه کار داری؟ باید صورت ماهشو ببینی. ها؟ اول باید بیانه بزنی، بیانه بدی، بعد جعفر بپوشه. جعفر، حالا بخوای با این دوست بشی، زبان تو چه کار بکنیم؟ زبان انگلیسی که بلد نیست. به جای این مسخره بازی‌ها و لایو گذاشتن‌ها و ترکی حرف زدن‌ها، بیا برو چند کلمه زبان انگلیسی یاد بگیر. اومدی با این خانم دوست شدی، دو تا کلمه زبان انگلیسی بلد باشی حرف بزنی. خب، این تو نشون بده، من اونا رو یک هفته می‌تونم. یه هفته می‌تونی؟ خب. آره. الان مثلاً، الان بخوای به این خانم خارجی و بگی سلام، حالت چطوره؟ می‌خوای چی بگی بهش؟ Hello. Hello. شما نگو، شما نگو، خودش می‌خواد بگه. Hello، سلام، hello، hello، سلام. Hello، سلام. سلام بکن. سلام نوشته مترجمش می‌شم. کی مترجمش می‌شه؟ می‌خوای من مترجم بینتون بشم؟ من که همیشه نیستم که. این شاید خواست private با تو صحبت کنه. عزیزم، ساناز نوشته من مترجمتون می‌شم. خب، شاید خواستی حرفای عاشقانه بزنیم. باید حتماً کسی بینتون باشه؟ Hello, oh my God, yes, I love you, love you, love you, I love you. آفرین، آفرین، big like for you. آفرین، آفرین. خب، تا همینجاش خوب بود. حالا برو کت شلوارتو بپوش. Okay، okay. خب، برو کت شلوارتو بپوش دیگه. Okay، okay می‌کنی. آی باجی، سنه ده دئدیک، پیشیگه دئدیلر پوخون درمانیدیر، سیچدی قویلادا. اوزووو گؤرسک گؤرک نمنه‌ن وار، نمنه‌ن یوخ آخی سنده بیر یالان. سس او بیری، کئچمیسن یورغان آلتینا. آقا، ادب داشته باش. چرا ترکی صحبت می‌کنی وقتی من ترکی نمی‌فهمم توی جمعی که من چی، من هیچ چیز نگفتم. واسه، می‌گم واسه گربه گفتن، شئی، چیز، نه؟ بابا، گل ایندی اونو دوزلت، باخ. گل، گئتدی. اؤزو بیلدی. اؤزو بیلدی، گؤرستمه‌یه‌جم اونا گؤره. اؤزو بیلدی کی، یاشدی، هه؟ هه، او اؤزو بیلدی. منی ده بیر هفته‌دیر، خواهر عزیزم، باید توان بدی. باید توان بدی. به این می‌گن. باید صورتتو نشون بدی به جعفر. یا، او با دل من یک، آها. سلام علیکم. سلام، سلام. سلام. اوندا منه، هامی، سن منه، هامی میوه تعریف ائدیرسن منه. باخ، منه تعریف ائدیرم، ها. ها؟ بؤیوک آبی، تحویل وئریرم، ها. یوخ، بابا، کیمین ائویندن سس گلیر؟ آ، بیزیم قوناقلاریمیز گئدیردی. بیزیم قوناقلاریمیز گئدیردی. ساعات 12 سوووشدو. سلام. سلام، خانیم. سلام، سلام، نئجه‌سن؟ بفرمایید، بفرمایید. نئجه‌سیز، نه خبر؟ سلام، سلام، خوبی؟ واقعاً. ساغ اولون. شما خوبی؟ هستی، مستی، داوطلبچی. آمما واقعاً لایوین جوّی دییشیلدی. واقعاً لایوین جوّی دییشیلدی. هستی، داوطلبچی. همیشه. پویا، بونا نه اولدو؟ دا سنی گؤروب آیریلایب دا. گؤرورسن. هستی، داوطلبچی، لایوین جوّی دییشیلدی. ساناز خانیم، اؤزونوزو معرفی ائله‌یه بیلرسینیز؟ هانگی رشته‌دنسینیز؟ هانگی دکترانی اوخویورسونوز و دکترام یوخ. نمنه‌یه واقعاً 13 کثافت. نمنه‌دیر؟ ساناز خانیم، دوزلت ائله. سیزین از لحاظ روحی، جسمی، مثلاً، تجربی، سیزین ورزشلرده نمنه‌یه علاقه‌نیز وار؟ توپا وار، والیبالا وار، دو میدانی‌یا وار. نمنه‌یه واردی؟ چرخ‌گؤلو پیاده، والسلام. سیزین دوزلت ائله. دوستلار، اوستدن بونلاری ووراجاغیق. دؤرد دنه پیجی وار، اونلارین هامیسینی فالو ائله‌یین. باشلادیلار. او فالو ائله‌یین، ساناز خانیمی فالو ائله‌یین، پویانی فالو ائله‌یین، هر کیمی فالو ائله‌یین، سیز ائله‌یین. او بیر ایشیمیزدیر. آ، منیم بئینیمی بورادا گؤرورسونوز. علی، علی، اگر بوراداسان، بیر بیلمیرم هانگی پیجینن گلیبسن، بیر قلبی زاد قوی گؤروم هانگیسیسان، گتیریم. ساناز خانیم، منیم بئینیم مال دؤرتدودور. مال دؤرتدودور؟ والله، سؤیله‌مه، دامداری دؤرتدودور، تانییارسینیز. جعفر عمی، بیزیم تکه‌میز مرضلییب، اونو نه جور من گتیریم او گؤرسون. امید، امید، بو صفحه یازانلاری آت ائشیگه. یا، آتیلر، قوی بیر شئی ائله‌یک، نمنه‌دیر، تانیییم، بیلیرم کی، هانسیدیر. سلام، آی همکاران، ارادت وار. نه بیلیم؟ امید، تانیییرسینیز منیم قئینیمی بورادا، بیلمیرم کی، هانسیدیر. دئییرسن، من گئدیم، گتیریم. تانیمایاندان سونرا بونلار هاردان تانیسین، جعفر قارداش؟ نمنه؟ دئییرم کی، سن قئینی بورادا تانیمایاندان سونرا بیز هاردان تانییاق؟ یوخ، او جور یوخ کی. من ائله ائله‌یه ده کامنت قویا، گؤرک هانسیدیر، گتیره بیزه. ساناز خانیمی دا گؤره، ساناز خانیم اؤزو دؤکتوردور. متخصص جراح، اعصاب رواندیر، بیلدین؟ هر کیم، هر کیم کی، آی اوغلان، گئت او، گئت او پیجینه باخ. نبی یازیب لایودا دئییر، جعفر قارداش. هه؟ نبی یازیب لایودا دئییر. لایودا دئییر. یوخ، دئییر لایودا دئییر. امید ده دئییر لایودا دئییر. یوخ، یوخ، تاپاریق. قوی، تاپاریق، من شونو اولسون. ها، لایوی. علی قایدا، علی قایدا، سبز قلبی قوی گتیریم. بابا، هله آتاجاق، قوی. پویا، پویا بیر گؤروم، هله بیر شئی تاپانمیرام. پویا بیر دنه اوخو گؤروم. آمما یولداش اولمایاجاق پویا. پویا قارداش، سن آچاق. هله قوی. جعفر قارداش، آی جعفر قارداش، شعره الیمی گتیره، من گلیرم دا. گؤر بورادا اونو گتیره، من گلیرم. دعوه، پویا گئتمه، من گئدیم گلیرم گئنه. یوخ، ساناز، سن قال، ساناز، سن قال. دؤکتورلوک ایشیمیز وار. لایوین ائله یاراشیغی سنسن، هامیمیز ایری بویرویوک. بیر دوز آدام یوخدور کی، سن ده گئتسن نه قالمیش دا؟ یا، یوخ، ائله هامیمیز قشنگیک، یاخشی. سن اصلاً هامیمیز سن، سن باخ، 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 سن بو لایوین گولو سنسن. بو پرتقال آغاجیدیر. سن دئمک اولار بو گولسن. سن بو گول. اوچ نفر آدام وار، اوچوموز ده ایری بویرویوک. بیر دوز آدام یوخدور کی بورادا. بیر ائله لایوین اوچوموز بیر آدام اوخشاماریق. ها، سن. اورادان گئده‌جک. اوندا لایو آلمادی کی. قشنگ اوتور، یوخ، بی‌ادبلیک اولمادی. پویا مندن قاباق بورادا ایدی. یوخ، یوخ، سن قال. گؤر بورادادیر جعفر قارداش، من گئدیم گت گؤر. بیلمیرم کی من. آغا، ساخلا قویوم، گل. بونا بو دا، بونو قویوم، ساخلایین. گئتمه‌یین، ها، بونو ائله بیل گله‌جک لایوا، قوی اونا بیر زنگ ووروم. گؤروم، پویا، سن ساناز باجینی بیر دنه اوخشا دئدین، بویون اوخشا. شاد اوخو، من اویناییم، شاد اوخو. هله بیرین سیز اوخویون. بو جور اوخو، باخ. ساخلا. علی، یورولما. علی، من لایودا گؤرسم، بیر دنه 2 ساعاتدا دؤکتور آختاریق. آی اوغلان، فالو، آنفالو بئله الان گئتگینن آیدان گل. فالو، الان لایوداسان. الان گل گؤرک دؤکتور. دؤکتور گلیر لایوا، دوستلار. دؤکتور ائشیتمز. هر کیمین مال داواری مریض ائله‌یه بیلر سوروشا. بورادا. اورادا من مالین نمنه‌سیدیر؟ دامپزشکی دؤکتور. منیمکی ایندی 9 آیدیر دوغانمیر. آی قارداش، بیز بورا باخیما دولانیم. بورا اوتوراق عمل دئییل. قارداش، مال دؤکتورو بیلر ده، باخ. نمنه؟ دا دئییرسن، قئینیم دؤکتوردور. بو دا دئییر، منیم مالیم نازادیر، دوغانمیر. دوغانمیر. من بیلمیرم. باخ، دؤکتور یئتیشمیر. دؤکتور اولسا درماندیر. گؤرن نمنه‌سیدیر؟ قوجا، نمنه‌دیر، مال، ائله‌یه بیلرسن مالی گؤرسده‌سن؟ بابا، گئده‌رم اصلاً تؤوله‌یه، سن جان ایسته. بابا، من دوروم گئدیم تؤوله‌یه، قارداش. آی اوغلان، اگر او جور اولسا، پویا اؤزو پویا، نئچه ال مال اوتاریبسان، قارداش؟ من ائله ده ایندیه‌جن مال اوتارمیشام دا، حیوان ایچینده یئکلمیشم. آها، پویا بیر ده ائله دوش ائله گلدی، باخ، قئینیم گلدی، لای. عیبی یوخ، عیبی یوخ. من آت آشاغییا، من آشاغیدان باخاجاغام. گئدک. آها. پویا. آ، دؤکتور گلیر، سلام وئر، گئدین. باخ، دورون آیاق اوسته. دور آیاغا. بیزدن. رسول گلمیش، لایوی قاچما، لایوی قاچما. آلو. هه، یالله، جعفر معلم. آیا، بو دئییل کی، آیا، دؤکتور هاردا، وئر دؤکتور، خالقین مالی دولانمیر. آیا، وئر دؤکتوره. هه. دؤکتور. من اؤلوم. آیا، دؤکتور، من بیزی کیمه سریسن بوردا؟ هه، علی دانیشماق ایسته‌ییردی. آی اوغلان، ها، منیم علی‌یه ارادتیم وار. الا اولسون، تصویری ده وئرمه‌سن، ولی بونو، آی اوغلان، دئده‌نن، فرضی قانلی قارداش. حامد، دئنه. آ، دؤکتور، قارداش، منیم اینه‌ییم یالانی یوخدور. 8، 9 آیدا اصلینده دوغان. بیلمیرم، بالاسی ایچینده اؤلوب، بیلمیرم، جریان نمنه‌دیر، ایچینده جریان نه اولوب کی، اصلاً دوغان. باخ. اوندا ننه‌ن ده او جور اولسا، ائله ننه‌ن ده اؤلر. گل. گل. علی، دئدیکجه لایوین ایچینه آختاوا گؤتور، یا بونون درمانینی دا، ائجینن قارداش. والله. گئتدی ده، گئتدی. یعنی من آزران ندیم اولسون. 2 ساعاتدیر بوردا دؤکتور آختاریریق. من ده دورموشام آیاغینا. دئ، بابا، دؤکتور، اؤتور. من بو جور بیلسه‌یدیم، اول وار، مال-داواری ائله اونو چوبان توتاردیم، اؤتورردیم مال-داوارین یانینا. یوخ، هه، او جور دئمه. او دالیدیر، هه، او دالیدیر. یوخ، یوخ، یوخ. آی، الله. آی، الله. حامد، دوغدان گئینی ده.